اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ مارکا خیر خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ پی آئی اے، پاکستان ایئر لائن، جئیں دنیا دے وچ تیز ترین سفر the record قائم کیتے۔ 15 جنوری 1962 کوں پاکستان international air line Boeing B-720 London کولوں کراچی دا سفر 6 گھنٹے تے 45 منٹ دے وچ طے کیتس اور ریکارڈ قائم کیتس۔ ایں ہوا بازی دی کامیاب ٹیکنالوجی کوں تیز کرݨ کیتے او ٻنہیں ڈرائیوریں کوں، ٻنہیں پائلٹ جیڑھے ہوندن انہیں کوں رستہ ݙکھایس۔ دنیا دے تمام براعظم پاکستانی پائلٹ دی تیز رفتاری کولوں متاثر تھئن اور انہیں کوشش کیتی ہے کہ اساں وی تیز ترین سفر کوں ٹائم گھٹ لڳے۔ ایں سنگ میل کیتے لندن تے کراچی بین الاقوامی وݙے رستے دے اتے ٹائم کوں پاکستانی پائلٹ ٻہوں گھٹ کیتے۔ پی آئی اے دا ناں ہئی، ہک مقام ہئی۔ پی آئی اے دنیا دے پتہ نہیں کتنے پائلٹ تیار کیتے ہن، روٹ تیار کیتے ہن، لیکن اڄ اوہا پی آئی اے اونے پونے دامیں تے فروخت کرݨ دی نوبت آ ڳئی ہے، جیندا دنیا دے وچ ہک ناں ہئی، ہک مقام ہئی۔